ان جو فرزند به بهادر علي ڳاهو اڄ اسان وٽ موجود آهي، ان کان به ٻڌنداسين. وزير علي چنو، فقير محمد سومر چنو سدا حيات سگهڙ جو فرزند آهي، غازي خان چني جا برادر آهن ۽ غازي خان هن صفه جو هن سنگت جو ساٿي هيو، پر هن ڀلن ماڻهن جي چونڊ دارالبقا ڏانهن ٿيندي آ. ورائي وٺندو آ، ان کي پنهنجي مقام ۽ ماڳ تي رب ڪريم ورائي ورتو. جاڙو خان ولد غازي خان چنو اهو به اسان وٽ هت موجود آ ۽ اهو ان جي. هن ڳالهائڻ کان توهان کي گذارش ڪيان ته ٻين کان ٻڌون، ٻين کان ٻڌون يا هي اسان جو ضلعو آهي، اسان جو صحن آهي، اسان جو تڏو آهي. واري واري سان اوهان به توهان اسان به توهان کي ٻڌائينداسون. پر اڳ ۾. عاجزن جا ٻه چار بيت هيا جيڪي توهان جي سامهون ٻڌايم. منهنجو سائين نور جو هڪڙو بيت آهي جيڪو سائين خليل الرحمان مهيسر توهان کي چيو ته سگهڙ قصا ٻڌائيندا. هاڻي دل ٿي چئي ته بيتن سان توهان کي ٿورو قصو ٻڌايون وڃان. هي غلام گسايو لحظي منجهه نڪي. ڳولي ڦولي هن لئه پياسي هت ٽڪي، مس مليو مهراڻي چئي، جنهن لئه ٿيو جيء جهڪي. وٺڻو اٿو ته وٺو، اٿئو ڳالهه هڪي، پوء سهڻي لئه سڪي، وتئي عجيب اماماڻي تي. ڀائرن حضرت يوسف عليه السلام کي کوهه ۾ اڇليو، مصر جو واپاري آيو، اتي ٽڪيو، پاڻي جو بندوبست هو، جڏهن ٻوڪ واري.